راوغ انا ده يو طرف ده بل طرف اخي ده خليك دواي زانو بعد اخذيك بخير كا انت دي المي مكفوش بس تم كي تليفون هوغو يا اخوة يا اخي كيف شخا؟ پتاہی وقت دا گدی دی دیتا نما زور دی نه رسی پخدا دی موڑو دا پاسه اڑی کو تا گئی تا گوری کو دی موبائل دی گوری موڑی دا پاسه اڑا ولی وا موبائل دی گوری کنا جا پھٹ دیو خیر باتی ودرا ما بچا افضل کینا تو کینا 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 یہ بتولا راجی دا تکہ تے میں گرانی کنا انتظار تو لے دے رہا ہے بھائی بیا ول اکی دا گلے ورکا ویب سائٹ او واکھے تے اپلوڈ کون کنا موبائل ورکر ڈچ بچه مبارک شا محمد ها نما غزه یویش کنه ها بسکل ما شر تا کمزه ولی مداغی بورا سکونه بدا زی ها بنده ها دیر جا زیرا غیتا دیدا